سلام مہرواناں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگت، وش و دراہ و سلامت باتت، امروز بہاراں باتت۔ شرپنداں، گوستگیں روچا شما ہمے قصہ ءَ اشکنگا اتت، واجہ جاوید بلوچ ءِ کہ آئی ءِ چک ہاجر ءَ نادراہ انت اسپتال ءَ۔ و ادا ڈاکٹراں کہ استیں بازیں علاج کتگ و آئی ءِ بازیں علاج انگت ءَ پش کپتگ۔ و آئی ءِ بازیں سنگتاں آئی ءَ گوشتگ کہ تو دبئی ءَ بیا، ما ادا کہ استیں تئی واسطہ چندہ و پڑی کنیں و پدا دیمترا لندن یا دگہ درملکے ءَ ترا علاج ءِ واسطہ راہ دئیں۔ نوں اے قصہ ءَ جاوید ہارگ ءَ انت کہ ہودا دبئی ءَ کہ آ روت، آئی گوما چے بیت، آ چون پدا واتر بی، آئی ءِ لندن ءَ روگ نہ بی، چک ءِ علاج ءِ واسطہ۔ آ وتی چک ءَ پدا زوریت کیت ملک ءَ یا کہ دیمترا دگہ جاگہے ءَ علاج ءِ واسطہ روت۔ بیائے دلگوش کنت جاوید بلوچ ءِ گپ و تران ءَ۔ گڑا من شتوں، ہمے زہگ ءَ را گوں پائپاں زو شتوں دبئی ءَ۔ واہ۔ گڑا ادا حاجی عبید کناں، گڑا حاجی عبید منا گوشی کہ تو برو دبئی ءَ، سنگت را گوشگیں بیا، بلکنا تئی مدد ءَ کناں، گڑا تو دبئی ءَ چہ سمجھ ہمدا لندن ءَ رو۔ من ایداں وجہ شتوں اودا، سنگتاں وتی فون بند کو۔ سجیں سنگتاں فون وتی بند کرت۔ اوہ۔ چی کہ آواں نہ سمجھے کہ یہ چی وجہ پیدا، آواں زان یہ پنڈگ کہ نہ، پنڈگ حساب پیدا۔ دبئی در موجہ نہ دیاں نا۔ گڑا تاریخ بو نو منی تروزک ءَ مردا آیاں وفات کرتا، گڑا فون چالو کو۔ مگو بس وتی فون، شما فون بند کرتا، تا پنڈو کی امرا حال نہ دے تو کائے، تی زگ شیرا مچ کجا بیاراں؟ اوہ ہو ہو۔ گڑا منی دل ادا باز تکلیف بوجا۔ گڑا چو بو دگہ کہ مئے وتی مردمے، بلکن تو نام اشکتا شیخ عطا محمد کناں۔ جی۔ گڑا آئی لوگا ما نشتگ، گوشی، ادا تو نشتگے، ترا ٹینشن نے۔ منی چک وراں سم ہاجرانی شیر بھی ترا ملی۔ واہ۔ اور اے گیٹ تئی واسطہ ہاجرانی ہر ٹیم پچ ہے۔ اچھا۔ واہ۔ گڑا شام ٹیم منی لوگی گریوگا لگے۔ گڑا آت منی گوہار، گوشی، تو چیا گریوگا ئے؟ گوشی، من گریں، امرا دگہ سورے دولتے نے، اے مردماں فون کجا بدے تو بیا، چہ ما ادا آتاں، ایشاں وتی نمبر بند کرتاں۔ نوں من ایشی چون زر، 1,65,000 من چون حاجی ءَ را بدیں؟ گوشی، آ زرانی واسطہ مگرے، من ترا صبح زران تیں، حاجی زران راہ دے۔ گرے و زگ دیما زنگ مزید پریشان بی۔ گڑا وجہ ہمیشہ آئی صبح سر بو زر داتاں، ما حاجی را فون کو، وجہ تی زر، گوشی زر ترا نے، من حاجی عبید ترا یل داتا، سربازی ہو جا، اشوکائی دفتر۔ جی، جی، جی۔ گڑا گوشی کہ نہ ملگائیں، ٹینشن مبو، منا بھی خدا یا، من بھی دیں، ما حاجران دات بکنی۔ گڑا جب ما زران رادا خوش بو اچ ما۔ اچو تو بعد پدا گڑا ما سنگتاں یک ما خیرات کرتگا غریبانی سرا، انچے مایوس اسپتال یکے دل آپریشن بیگا چکے گریگا ہے، کامرانی آئے 200، دیک سلیم نامے نے آئے 200 دے نے ہمدا 5-6 ہزار درم جمع بو۔ گڑا ما پدا واپس بیر کو، ما کٹ ادا آتاں۔ ادا وجہ پدا ہمیں زران زشتن جین آگا خانہ۔ اے نے 20 لکھ ہمیں آگا خانہ ٹیسٹ آنگو کٹ۔ آ گوشی من نوں ٹیسٹ کنی، نوں علاج کنی، آ جین ہچ نہ منی۔ گڑا ایشان چہ ما ٹیسٹ میسٹ نہ بو، گوشی زاگا علاج ہا، بلے ترا بنک کا پیسہ ہا نہیں۔ چک لوٹ گوشی 25 لکھ نوں جمع کن۔ گڑا تو من آ یا یکسا لیلا منت گوشی چلو 13 لکھ جمع کن۔ 13 لکھ گڑا جمع کو، علاج کو گوشی کامیاب نہ بو۔ اے 13 لکھ، جی ہاں، 13 لکھ گڑا سمجھو ہے نے۔ سال و ماہ ترا یاد ہے کجا سال ہے؟ وجہ تاریخ لکھتگا ما زاگ رپورٹ منی یہ رہنا۔ صحیح جی ہاں۔ گڑا یہ بوتاں پدا ہمیشہ گوشی کہ ایشی علاج نے۔ گڑا ہمیشہ پدا من پریشان بوتوں، انچو وتی مرضی چو گنوکے بوتوں، بے تعلیمی، بے تعلیمی تو زانے یک سرجنگے۔ گڑا من وت ہمے زگ رپورٹاں نہ زو، شتوں صدر ءَ نوں چو زیر وتی مرضی ءَ روگاں۔ من تو من آئی تو گنوکے تو گار بے، من گو من رہیں۔ گڑا من شتوں جیو والا گوما ملے۔ جیو ملت گڑا من چی ہما ہمے چکا پٹگا ہیں۔ ڈرائیور استے براہوئی بلوچے۔ ہمے ماسی نادیہ فاروق ہیں۔ گڑا ایشی 10,000 یا 20,000 روپی دا کہ تو ما خرچاں بچار، پنہ چکتی خرچ بی گڑا من پدا کائیں مووی بنائیں۔ 20 لکھ، 20,000 تو کیا دا؟ ہمے نادیہ فاروق جا، ہاں۔ ہمے جیوا کار ہیں۔ ہاں، ہاں۔ گڑا ایشی دا۔ گڑا میں دا آتا ہفت روچ کم بوئی 20,000 کٹے۔ بلے بزاں آئی ہمیشہ گوشی ہر چیزے گرے شان لکھاں پکاں۔ گڑا اے زر کٹتاں، من پدا فون کو۔ من گو بانو اے زر خلاص اَں۔ گوشی بیا ادا 10 نمبر ءَ، ادا اے وڑ اے وڑ یک مردمے کئیت۔ من گو من اودا بیاں منا نہ۔ گوشی تو ادا بوشت، آ مردم کئیت ترا دگہ 10,000 داں۔ گڑا من 10 نمبر ءَ شتوں، ہمائی دگہ 10,000 دا، یعنی 30,000 روپی منا ہمے نادیا فاروق دا۔ گڑا من پدا ادا آتوں، گڑا سجا پارٹی جمع بو، پدا ایشی نیوزا چلائیں، نیوزا چلائیں۔ گڑا اے تیوگیں مردم، ڈاکٹر گوشی من نوں ترا سم 80 لکھ گریں۔ پدا گڑا تو ما درستیں جمع بوتیں، ایش را کجیں زر؟ اے گڑا منی اکاؤنٹ ءَ جمع، گوشی تو زر لوٹ ئے، چکا لوٹ ئے؟ من گو من وتی چکا لوٹی۔ گڑا ہمے آغا خان والا اسم اکاؤنٹ دا۔ گڑا آئی 20 لکھ، 25 لکھ گے، زہگا را گوشی سہ ماہ من شمرا نہ دینی، بلے زہگا ما آپریشن کنی۔ گڑا 25 لکھ اسم دو روچ توکا بلوچاں اونجا جمع کو۔ واہ، انچوش واہ۔ جمع کو، بلے اسم کسے منا حال دیگا نہ، خالی منا ہمے حالش دا سیمی روچا برو تی اسم پیسہ جمع تی زہگا داخل کو۔ من گڑا پدا شتو دا ڈاکٹر گوشی پیسہ سک باز۔ زہگا را داخل کو جا گڑا اللہ تعالی من زہگا را شر کو، سہ ماہ بعد پدا منی زہگی منا دا۔ سہ ماہ تک یعنی ہمودا بوتا۔ من پدا مطلب تئی خیال ءَ نوں ہاجرہ وتی راج ءِ مھلوک ءِ واسطہ چونیں پیغامے، چونیں خوشی ءِ پیغامے کہ یک تکلیفے خدا تعالی کاری، بلے یہ وہدے کہتے کہ مردم آئی در باز خوشی ہے، ہاں، باز خوشی ہے، باز خوش ہے۔ نی راج قوم شی تو ہمت ہے، نی داد دے ہمیں مردمان جو شرمندہ بیتا نا، ہمیں منا چکا شاباشی دے گئے کہ شاباشی تو تی ہمت ہار نہ یک داتا۔ بلوچ ماتے آئی، مطلب اسپتال ءَ باید شما منا تسلی بداتے۔ تسلی ءَ چہ علاوہ ہمے آپریشن ءِ روچ بیتا، انگا ایشاں منا سمجھو انچو مایوس کتا۔ گوشتا، اے آغا خان زراں وا تئی چکے علاج نہ بی، کئیو مردمانی آپریشن تا۔ من گو منا اللہ سرا یقین ہے۔ ذات ہمے ڈاکٹر بیتا تئی یکیں چکے آپریشن مکا، ما ترا تاوان کنا تانکہ زندگی ما تئی چکے مدد کنا۔ ہمے ڈاکٹرانی دلا بھی رحم بوتا، یکیں چکے رسک زورگے کارے۔ ما گوشتا من اللہ سرا بھروسہ یقین ہے، آپریشن تو لازمی ہے۔ چکا روچ ما زندگاں۔ علاج و ما کننے، آپریشن کنا، منا کہ یقین ہے تی ذات پاک سرا، اللہ تعالی منا یقین ہے، منا مایوس نہ کا، ہمے چکا شر کا۔ یک رندے داخل بیتا ہے، کشتا۔ پدا دوبارہ ما شتگاں، نشتم چکا آپریشن بکنے۔ گڑا اشتا تو کہ ہمت کتا، من زانی اللہ تعالی تئی۔ اے انو انٹرویو تئی چلی، بازے تو یک ماتے ئے، بازے مردمانی دیما نو چارگا، ترا چارگا، شنگ بوگا چارگا۔ تو مطلب یک ماتی حیثیت ءَ آدگہ جنین ءَ، آدگہ زالبولاں، بلوچاں آ چی گوشگ لوٹے تو؟ ما ہمے گوشگ لوٹاں کہ تو ہمت ہار مدئے۔ اللہ تعالی کارانی شر کنوک، اللہ تعالی اے، اللہ تعالی یک امتحانے مئے سرا کاریت، وتی دوستا را امتحان دا کہ منا یاد بکن، ترانگا بکپی۔ ہاں، ظاہر ہے انسان را کہ ہمے غم و چوشیں دکھ مدنت، ظاہر ہے انسان مغروریں قومے نا، ہرچی اللہ تعالی بدنت یا ناشکرے، اللہ تعالی شکریہ ادا نہ کن۔ من گوشاں، وتی گوارانا، براتانا، چوشیں واقعات ہر کسی سرا کیت، بلے ہمتا وتی ہار مداں۔ کوشش بکن، انشاءاللہ تعالی کامیاب بیت۔ ما سجے ہرچی کہ پیسہ باز ملتا، باز قوم راجا ہمکا داتا، موشی زرے اور بیتا ہمیں سرا، بلے اللہ پاک واسطہ ما خیرات کتا، انچی غریب بیتگا، نزوریں بیتگا، ہاں، اسپتال اتکا، سجا ما خیرات کرتگا غریبانی سرا۔ انچیں مایوس اسپتال ءَ یکے دل ءِ آپریشن بیگ ءَ چکے گریگ ءَ زار ءَ کرا پیسہ نیست اتاگا کنا۔ ما ہمائی ءَ را چست کرتا داتا، من بھی یک ماتے ءَ منی سرا گزرتا، من آئی ءِ درد محسوس بیتا، گڑا من داتا، اللہ تعالی آرا بھی کامیاب پکئی، چکے آپریشن کامیاب، دل ءِ آپریشن بیتا۔ بس گو کما پورا دادی کشتا۔ 9 لکھ جی شی دستا بو۔ سجا ما اللہ تعالی سجا گو کشت۔ خوشی منائیں کہ منی چکر اللہ تعالی شر کو، چکا غریبانا من دات، مطلب ہر سر میں ایک روپیے نہ بچا۔ اللہ تعالی شی دے گئے مارا روزگار، اللہ لکواری شکر ما ورگا تی چتے سائگا نشتگا اللہ تعالی برکتا چے۔ اے لوگ شما وتیگیں کرایہ نے؟ وتیگیں کرایہ نے، مئے وتیگیں، وتیگیں۔ اے لوگ آدگیں سجا وتی بلوچستان جاگہ لوگ درا با کتگاں چکے استا۔ اے جاگہ منی پتا منا داتا۔ اے جاگہ ہمیں بچتا، ہمیں جاگہ صرف ما نہ داتا، سجا ما با کتگاں وتی جاگہ۔ درو اجرا علاج واسطہ، علاج واسطہ درا۔ منی پتا مشی اے وانگا ایک نزور تر بیتا، بلے منی پتا استی وام دیتا تو بلکنا ملا میاں دادے نام اشکتا۔ ہاں، مطلب، سیریں مردمے بیتا۔ نی اودا چے بگری سجا لوگ منی برات گوارانیاں گوازا سجا اے منی پتا داتگاں اے جاگہ نا سجا گوار براتانا درستانا حصہ داتا، مطلب۔ ہمکا کم سے کم منی 300، 400 سور بیتگاں، درا متی چکے سرا قربان کتگاں، سجا پروشتگاں، علاج کتا۔ ہاں، ہاں۔ ہر چی، ہاں، درست ما علاج کتا۔ نی آخری ءَ ما پریشان بیتا، نی سجیں چیز کہ التا نا۔ ہاں۔ گڑا رندا ہمے برات آت منا گوشت، گڑا مامائی ترو ءَ مطلب، ما آئی ءَ را گوشت، شریں گڑا تو بیارے، اللہ تعالی یعنی ہمودا بوتا۔ مطلب، ما ہم پدا لوگ ہمودا بوتا، ما ہم پدا گو کمپنیاں، اے کمپنیاں برو تو زانے ہما پنڈوک حسابا۔ مروچی ایشی کرا کار ہا، ترا داری، ایشی کرا کار نی، چو برو کار نی۔ 3 ماہ بعد منی زگر اللہ شر کو، شر کو، گڑا من پدا جیو ءِ شکر ادا کو۔ پدا گڑا ڈاکٹر منا گو تو پرچہ چو کنگا ئے؟ ایش تنتی سرجنی لوٹی، ایش سر برا پلاسٹک سرجنی لوٹی، زاگار دیما زندگی وانگ لوٹی، تو چیا چو کرتے؟ من گو جو منی زاگارا مروچی تو منی دیما بریانی چاول دئیگا ئے، یعنی منی ذہن توکا ہمیشی کہ منی زاگ بالکل کلیئر صحیح ہے۔ صحیح۔ گوشی یہ 2 ماہ سرا پدا جیک جنگ لوٹی، جو پدا جیک جنا۔ ہو سکتا ہے گوشت توکا دگہ نالی مرودی، دگہ گوشتی مبی، 2 ماہ سرا انگہ جیک جنتے نا۔ اچھا۔ گڑا ہمشی قسم تو غلطی کرتے، یہ پیسہ ہر چیز زکات ہیں، زکات آ رہو۔ گڑا من گو من تو نہ سمجھینتا۔ جیو والا من گوشتا تسم قوم شکر ادا کن۔ من شکر ادا کتا، قسم منی گنجاس نہ بوتا۔ گوشی تو ادا چک زر؟ من گو من روپی نہ لکھتا۔ منی پیداشی زاگی مجھے، منی خون ہے۔ من دگری کرا وام کنگا نہ، من لکھیں پدا باندا منی وام ہم بدے نا۔ گڑا وجہ ایشن توکا نواز شریف اعلان کرتا، منا زر شکر ملتا 15 لکھ۔ باقی وجہ دہکان نظیری ما آئی ہرچی شکر ادا کنی ہنگا کم میں وجہ۔ کم میں۔ یکی سعودیہ ہستے حاجی حلیم کننتے، آوی سربازی۔ آئی موجہ شکرا بگشی آ تنتی بلے 5000 دیم they گا۔ ہما حاجی حلیم نے۔ جی، جی۔ آ تنتی حاجرانی نام سرا 5000 دیم they گا۔ صحیح۔ گڑا وجہ یہ باقی سم قصہ ہمیشہ کہ آئی رپورٹ چیز درو ہستن۔ مطلب۔ ہاں۔ تو گیشتر جاویدہ تسل تو چونکہ ایک وانندگی ماتی ہے، ہاں۔ مات دل گیشتر نازرکے، نزور ہے۔ ہاں۔ بلے من انچو ماراں کہ تو یک مضبوطیں ماتے ئے، تئی ہمت سک باز مزن ہے، یک مضبوطیں جنے ئے۔ بے شک۔ چوشیں وہد بوتگ کہ جاوید سک باز، مطلب، مایوس بوتگ، تو آئیا، تو ما تسلی دات، ہمشتا اللہ سرا ایر کن۔ ہاں۔ اللہ ہرچ کارے بکن، بہتری واسطہ کنتے اللہ پاک۔ گوشاں من گوشاں جنین عقل ما۔ ہاں۔ بچار مرچی مطلب جنین۔ آوی دورے پیشگانی قصہ ہے، ہاں، بتلے۔ مرچی کہ من وتی مات گواراں گنداں، تئی پیمیں قصہ ہیں، زالبول تے چوشیں گواری گندگاں کہ انچو سالا اسپتال ءَ روگ آہگ۔ من پیسرا بھی گپ جت کہ اسپتالی جنجال کسانیں جنجال نہ۔ من چے شپاں تانکا اے شتا کارا، بز کمپنی کارا بیتا، من تانکا اسپتال بیتگاں، چے چے منی سرا گزرتا۔ ہاں۔ اللہ تعالی گواہ ہے کہ چے چے اسپتال انت، تو بھی زانے۔ من زاناں، بالکل۔ چونے چونے، گڑا تو ہمیں کپ چہ میں یکیں چکیں، یکیں چکے واسطہ ما کہ چو التگ ما یہ نہ بیتگاں، تو ہر کا منا گوشی تو شی یہ بلکے، تو شی دادی امے، نانی امے، مطلب اکا دک۔ غم مردم غم مردم را ختم کنتے نا۔ جی، جی، جی۔ ہمت پدا وتی مردم ساتھ مدیاں، ہاں۔ تسلی مدیاں، جھوٹیں تسلی بھی چہ نہ دل نہ بوتا کہ مارا یک تسلی یہ بدیاں۔ ہاں۔ بلے اللہ پاک ءِ من شکر گزاراں، تئی ڈولیں برات گوار بیتگاں، انچیں غیر بیتگاں، منی بلوچ قوم بوتگاں، بلے ہمایاں منا تسلی داتا۔ انچیں ٹائم تا منی چکے انجیکشن ءِ پیسہ کٹتگاں، اے نہ اتکا، آ ٹائم با پون مون اکا دگہ نہ بوتا، میں کرا پون ای چیزے نہ بوتا، من چو پریشان بیتگاں، منی چکے انجیکشن ختم آ، نی جنگی انچیں بلوچ قوم ہمودا اسپتال ءِ توکا بوتا، ہمایاں منی مدد کتا۔ تو تئی مرد کہتے پیسہ ایں داں، گتا داتگش۔ منی چکے کار اللہ تعالی ہمودا شر کتا۔ شکر، شکر، ہمودا۔ شکر۔ چیا کہ ما وت انچیں انسانے بیتگاں، ہرچ وقتا ما پتے لوگا بیتگاں، ما وت انچیں سکیے بیتگاں، ما چہ غریبے مدد کتا۔ اللہ تعالی خدا تئی کار ہم آسان کتا۔ ہاں۔ انچیں غریب غربگ بیتگاں، میں چلے سرا بیتگاں، بزگ بیتگاں، ما آیانی خیالداری کرتا، آیانی مدد کتا۔ مرچی ہما روچانی وجہ چہ ہما نیکیں کارانی اللہ تعالی تو ہرچ نیکی کنے تئی رائے نہ رو، اللہ تعالی ترا دور نہ دا۔ اللہ کرا صرف تو یقین بکن، تئی ایمان پختہ بکن، ہمت تئی ہار مدے، تئی کار اللہ تعالی شر کن۔ نی اجکل دور تا چہ بے ایمان ہے نا کہ یقین نیست ہے، ظاہر ہے نی کار شر نہ بن نا۔ یقین تئی پختہ بکن، اللہ کرا تئی امید بکن۔ مایوس مبی کدی بھی۔ اللہ تعالی کرا۔ شرپند شما گندگے اشکنگا یک بلوچ یک لوگی ءِ قصہ ایں۔ آئی ءِ جنجالانی، آئی ءِ جیڑہانی قصہ ایں۔ ما انگت ءَ جاوید بلوچ ءَ جست کنیں کہ جاوید اے وہد ءَ کہ اسپتال ءَ بی، اسپتال یک انچیں جاگہے ہر کسا دیستا زانت کہ اسپیتال ءِ توکا چنچو جنجال انت۔ تئی اے کشا آ کشا تئی برات گوار درست گون بہ باں، بلے اسپیتال، اسپیتال انت۔ واجہ جاوید، تو مارا اے بگوش، ظاہر ہے اے گوشگ ءِ ضرورت نہ بی ہم درست مردم زاناں، بلے تئی سرا چے گوستہ اے وہدا کہ تو اسپیتال ءَ بوتگ ئے، روگ آ؟ واجہ منی سرا سکیں گرانیں بار بوتگاں۔ سکیں یکدم گرانیں بار انچیں بوتگاں کہ منی چہ بڈا ہم زیادہ بوتگاں۔ بلے منا اللہ تعالی شمئے دعایانی برکتا ہمک کمک بوتا، ہمک منا ہمت بوتا، من بڈا را زرت بھی کرتا۔ لہتیں واجہ مردماں منا گوشتہ، اے زہگا بر زہر سوچن بجن، بکش۔ اچھا۔ قسم اے زہگ پر تو زہگے نبی، اے جنکے ممری باندا سم ایشا تو مردے دے گوازینے۔ گڑا من گوشتہ کنوک اللہ منا شما چوشیں نصیحتا مکنی۔ لہتیں مردماں واجہ گوشتہ ببر یتیم خانہ دور دے۔ اے پر تو زہگے کوئی صورتا نبی کہ اشرا اللہ تعالی ورگ نالی نہ داتا نا۔ اے پر تو چون زہگے بی؟ بلے من گریتا، گڑا من شتگ و انگتا ہمت کرتا۔ خدا مضبوط کنوکیں دل ء، کمک کنوک ہما ذات پاک۔ جی ہاں۔ گڑا من شتگ و جنگ ہمت کرتا۔ گڑا لہتیں مردم گوشتا تو اے زہگ پر تو کوئی صورتا زہگے نبی۔ 10 10 روچ واجہ من ہمودا نان بھی منا نبوتا۔ منی مردم شر بوتگن، بلے ہر کس دما با نا، ہر کس دما با۔ بلے منی مردم منا یہ نہ گوشتا کہ من تئی مدد ء کمک ء نہ کن۔ بلوچ واجہ ہمکریں راجے بوتا، آوانی کمک ہما اسپیتال ہم نہ سر بوتا۔ بلے ہمے ٹیم منا دلائے کائیں، گڑا من دل باز دکھ بی نا۔ 10 10 روچ منا نان نہ بوتا، ایشاں آتا منا گوشتا، اچانک یکی من تئی نانا را پلتا، من گوشتا، من نانا وری ریں گولیا گری کائیں، سما منی نان کائیں ترا ملاں۔ بلے آنو مردم چون نزانتا کہ ایشی پشتا نان ہا یا نیست۔ بلے آئی ہمیں منا گوشتا کہ صحیح گڑا سم تئی نان کائیں، گڑا منی خیال ء پکن چونی تو نو رو گولی گرا ہمیں پسا چارے نا، من وہ بلوچیں، ہمیں نان منا دستا بوتا، من روڈا را پار کرتا۔ گولی گرگا نشتو، ہمیں صرف نان ایشی دیم انورتا، اودا ریں وریں قسم یہ گوشی بلکن دوائی گرگا شتا۔ من تی بزگی زانتگ نا منی دلا۔ جی، جی، جی۔ منی جنینا گریتا، گوشتا جاوید اللہ تا امتحان، بلے ہمت ہار دیگی نہ۔ ہمت ہار مدے۔ مروچی تہ ہمت ہار دے، گڑا باندا دگری بہ مہندی چرک کن۔ صحیح۔ گڑا منی ہمت ایک ادا بوتا۔ اور زہگ پسمجی ماس پس دوستی وجہ چکریں۔ اور ماس پس پسمجی زہگ ہم دوستی چکریں۔ جب تک ماس وتی زہگا ابکہ سنبھالی، گڑا ہما زہگا را وجہ اللہ تعالی ہمے دعائیں، ہمے زانگ، ہمے عقل بہ بی کہ ماس پس پوتی پہ زہگا چک دیما تکلیفی ہوگا، چک آچ توکا روگا، چک سم سردی آپ توکا روگا۔ یہ چیز وجہ منا دیما ہمے چیز برگی ہیں کہ باندا روچ منی کسے ویڈیو چاری، اول خدائی تئی صدقہ، من اکریں مردمے نہ، ما یک نانی مردمے نہ۔ ما بلوچ ہزمتکار، ما کسانیں مردمے جاوید۔ نہ، وجہ منی واسطہ، منی واسطہ وجہ تو یک کلاتے نا۔ چون تو منی کرا چون، منا سے چون سر بوتے تو من تی وجہ، من ہمودا دبیا منا ہمیں مردم گوشتا کہ تو اے زہگ واسطہ زندگی کہانی بہ بنائے۔ من گوشتا منا کہانی چی، منا تعلیم نہیں نا۔ آ مردم تعلیم بیا یک کا لکھی۔ منا تعلیم نے۔ گوشتے ترا تعلیم نے تو استاد پہ پٹ۔ من گڑا وجہ پٹتا، یک استاد اب چوکی منا ملتا، یکی منا مشکے ملتا، اور دو سہ منا تربتا ملتا۔ آخر باقی آ تربتا ما اسپتالا ہمدا یکی آ سلیم ایشی منا گوشتا کہ ما استاد ہیں، بلے منا ہمیں قد گنجاس نے، چونی کہ ما مصروف ہوں وتی کارانی توکا۔ گڑا تو انچو پکن، اسحاق سرا گوں ممل، آ ترا بلکن دیما راہے بدم، ہمائی چے۔ بلے اصل چیز ایشن کہ کتابے ببنے، گڑا کتاب تی واسطہ دیما یک فلمے بی۔ گڑا پدا گوشت کہ جاوید، من گوشتاں، دے کتاب مروچی وانوک دو وان۔ فلم ء چاروک ہزاراں۔ صحیح۔ ہمائی پدا وجہ گفتاراں۔ جی، جی۔ کہ یعنی کتاب وانوک اما دو مردم بلوچی وانو۔ ہر کہ نہ وانی۔ راست۔ اچھا، فلم کہ تی ببنی، آ فلم ء اسحاق سر خاموش اگن تو ملے، آ ترا وت یک انسانی بنائینی، ترا دیما وت با۔ کجام طریقہ کہ ترا با، وت با۔ من پدا ہمے گپ وجہ وقتے تو تربت ء رو، من ہمے گپ گوشتا بنا وجہ آ چونیں مردمی منا آئی ہمے گوشتا، آ ہما مردم آرا چمتو کا بھی جا۔ تا آئی صرف نام ءَ بگر، آ وت ترا لوٹی۔ آ یک سم انچیں بلوچ دوستے، آ وت تئی کرا بھی کئے۔ من گوشتہ، واجہ من ادا سئے چار مردم ملتگوں، اے یکیا گوں من وڑ سیدھا گپ نہ جتا۔ یک آواران مردمے ہمودا دبئی ءَ کار ایں۔ منا گوشتگی کہ اے کتاب بنی تئی واسطہ بلائیں دولتے بی۔ منا تو چکہ دے؟ من گوشتہ، بابا من زر نیم نہ، روچے نان آ دگہ دو روچ نان نیم۔ گڑا یکے کوئٹہ منا ملتا، آئی منا ڈائریکٹ ہمے گوشتہ، 80,000 بدے، یعنی تی اما بلوچی کتاب بنائینا اور پدا آ دگہ خرچ تئی سرا ایں۔ من گوشتہ، تو نہ سمجھے منی حالت، تو منی گسا بیا، منا بارنا گس آیان نی۔ گوشی، گڑا تو چشیں چیزا کرتہ نہ کنے کہ ترا کہ ہچ نی، تو چون چون منزلاں روئے۔ مروچی اول خدائی ہمیشانی سر صدقہ، مرچی من تئی کرا ملتوں، منی دل ہمے قد وجہ خوش ایں، اللہ گواہ منی ارس درون چہ تئی خوشیانی وجہ۔ جاوید، منی دل ہم سک باز یک نیمگی پردرد ایں کہ تئی اس قصہ اشکنگا ایں۔ یقین من ہم یک پتے آں او ہمے چاگرد ءِ بہر آں۔ و دومی نیمگا منا وشی بوگا ایں کہ من یک انچیں پتے ءَ گوما دوچار کپگا آں، آئی ءِ قصہ ءَ گوشدارگا آں۔ مردم وتی قصہ ءِ گوشگا آئی ءِ دل کم سبک تر، دگہ ہچ نہ رسی۔ جی، جی۔ و دومی مطلب دگہ جستے کنیں کہ تو کتاب ءَ مطلب تو لوٹے کہ مطلب ایک قصہ دیما بیت پرچا؟ تو چی مطلب میسج، پیغام وتی چاگرد ءَ چی دیگ لوٹے؟ من واجہ ہمے گوشگ لوٹیں کہ انے من دیما منی ہمے کہ انچو دگہ بلا بلائیں شاعرانی شاعراں اے زندگی سے نہ کٹن نا۔ صحیح۔ اے ہستن کہ ہستن۔ فلم انچیں چیزے مروچی تو چلائنے، باندا ایک چاری تی چاری نہ چاری، اشی اے سم یک ویڈیو بو شو۔ او یا کہ تو اشے کہ مردمانا ہی کلوہا دیگ لوٹے۔ کلوہ دیگ لوٹی کہ انے اے چیز منی سرا آتگاں، اے عام انسان سرا بھی کہے۔ وتی چک گوں وتی ماس پسا ہمے قصور کن۔ اول اشیں سوم سرا چک پاد کئے، ماس پس کرا دعائینک بزوری، وتی کارا برو۔ دومی اشی وتی ماس پسانی پاداں پوجا کن، نون در رو کہ ابا من جاگہ روگاں، منا اللہ کامیاب کن، من پدا تئی کرا دوبارہ بیائیں۔ دعائینک بزوری واجہ برو کہ ماس پس پہ چکا سک تکلیف ہوا، سک خواری ہوا واجہ، سک۔ آ خواری انچیں چیزے واجہ دل ظاہر نہ ہے نا۔ دلارا واجہ وقتے کہ چکا بدیستیں، گڑا چک وت گو کہ منی مروچی چوشے۔ واجہ منی بلو، او جی گپ ہے۔ یکے منی مادر انو نے نا، ساری منی مادر زندگ ات، من نہ سمجھت ات، نہ زانت قدر را۔ منی مادر وفات کرتا، من ایشی ہم گوشگ لوٹی کہ منی بڈ چٹ خالی۔ منی بڈ نہ فل خالی واجہ۔ ما ٹیما شتگوں، ایمنا دعا کرتا، من درشتگوں، واجہ ما اول ہمائی صدقہ، ما واجہ شتگوں، ہر چے من وزن بوتگوں۔ اے ٹیما وفات کرتا، منا گوشی، ابا بیا، من گوشتا، اما تو چے لوٹے؟ گوشی، من ہچ نہ لوٹی، من خالی تئی روح ءَ لوٹی۔ منا چھٹی نہ ملتا۔ پد بوتا گوشتی، من گوشتا، اما تو پیسہ چی؟ گوشی، ابا درو منا ہا، من خالی صرف ترا لوٹی۔ من کہ ادا منی ماسا وفات کو شو، من مادر را نہ دی۔ لیکن من واجہ ہمے چیزا تئی کرا سرپدی کنی کہ سم قوم ہمے سرپد بی بی۔ یعنی ماس دعائینک آرا جو حد نے۔ حد نیست۔ حد نے۔ بالکل۔ بختاور ہمائیں، من گوشیں، بختاور ہمائیں کہ وتی ماس عزت قدرا پکاں پسیا۔ آ شومی مردم آئی بخت چپی ہیں۔ گڑا آرا دگہ گوشا کار نہ ہے۔ ای معاملہ کہ تئی سرا کپت، تئی جیڑہ چکے اسپتال ہے، آ اولی مردم کیا کہ آئی ترا دلبڈی دات؟ اولی مردم واجہ منی کرا، منی نظرانی توکا نذیر۔ نذیر دہقان، واجہ نذیر۔ نذیر دہقان۔ جی، جی۔ اور دومی واجہ ہمیں حلیم، آ ایران ہے، سربازا نشتہ، سربازی۔ ہاں۔ ہمیں دو مردم آ 24 گھنٹہ منی واسطہ فون بھی کرتا، 24 گھنٹہ توکا گوشتا، یعنی تئی کاراں اللہ وت شر کن، تو صرف اللہ سرا بھروسہ بکن۔ میا مکن، کارن تی کنوک اللہ۔ بے شک۔ اما بل تی صرف کمک کن۔ اے منا واجہ، ہنگتاں واجہ، اے آوانی دلبڈی منی کرا ہست۔ ہست۔ ہنگتاں ہمے ٹیم بلے چوشیں یک ساعتے اتکا ہے دوانی کہ تو 2 منٹ واسطہ دل پروش مایوس بوتگوں واجہ، ہاں۔ بوتگوں، منی زھگ پیپ در شتا۔ من چو واب توکا من بشارت حساب آتا کہ منی زھگ بہ من لچگاں، ہلا با منی پیپ در شتا۔ اور من واب توکا ہمیں سٹ تو آ واقعی پیپ در شتا۔ اچھا۔ اے واقعی من دیستا، ابے من لچگاں، واقعی پیپ در شتا۔ نو من پدا ہما پیپ واجہ مان کنگ نہ زانتا نا۔ من تی لوگی را گوشتا، ہل پادا زھگ پیپ در شتا، شیر پدا چمداں واپس واجہ کائیں۔ ہاں، ہاں، ہاں۔ اے شیر پدا واجہ چمداں کائیں نا۔ صحیح۔ نو گڑا من سٹ ما زھگ را گوشی، بت چون زانتا؟ شیبا من چون زانتا کہ یہ گرم گرگاں۔ شیر در رو، اے جاگہ پدا گرم گرگاں۔ اے چیز منا واجہ محسوس بوتا۔ صحیح۔ اور دومی منا یکیں ہمیں محسوس بوتا کہ منا من سنگتاں فون کرتا، من سوج کتا سنگت پونا پہ اللہ گی منی کاراں اللہ وتک کن۔ وت کن، وت۔ من واجہ ساری ترا می گو کہ من شتوں دبئی، منی سنگتاں سجا پون بند کرتا۔ سجا بند کرتا۔ یہ واجہ چیں بند کنگی، یہ چیزا بھی من سرپد بوتگوں۔ من مقصد یک مجبوریں مردمیں روگاں نا، من یک چپ سے یک پنڈوکیں روگاں۔ دو سئے مردم ہم۔ بلے منی قوم ءَ منا داتا، منا آواں نگوشتا پنڈو۔ صحیح۔ منی انو وائس، منی قوم اشکاں۔ نہ، منی دل ءَ ہمے گوشتا کہ شاں وتی پون ہمے وجہ بند کتا کہ یک پنڈوکے پیدا نا۔ منی دل ءَ وجہ گوشتا۔ گوشتا۔ بلے قوم ءَ نگوشتا۔ صحیح۔ آواں قوم ءَ منا یہ نگوشتا، منی صرف دل ہمے گوشگا ہے نا۔ گڑا وتی پونش چالو کرتگ، منی اچھا خاصا وجہ مدد جوان۔ کرتا۔ انو کجام حالت آئیں؟ انو وجہ شکر ہیں اللہ ذات ہے، ہرچی من شکر ادا کنی، ہمے کہ وجہ کم ہے، من یک انسانی ہوں نا، صحیح۔ من یک ہاکیا چہ بنتگوں، من بلائیں کمترین، کمترین مردم ہوں۔ انو الحمدللہ سا ہما دو ماہ ہما چیک اپ ہے لوٹی، باقی الحمدللہ منی زک شکر ہیں، صحیح ہے۔ صحیح۔ تو نان، ورگ، درو چیزا انو ڈاکٹر اجازت داتا۔ ڈاکٹر شی نو یعنی سوپ بھی بوا، گوشت بھی بوا، ساری یعنی 3، 4، 3 سال تک اشتہ سن ڈڈیں ورگے مہ دے۔ ہاں۔ خالی جوس بھی دے، ہو سکتے پدا ادا زور بیت، گڑا سا مسئلہ بھی۔ یہ جو چوشی اچھے، چدان چو جو آپریشن کرتا۔ تانکہ تک ادا، ادا چے پدا جو ادا۔ نو ایشن توکا یہ دو ٹانکا بچتا اسٹیل ہے۔ ادا دو پچم، یہ پچم۔ انو چا ایشان پدا 2 ماہ سرا ٹیسٹ آ کے رو، پدا ایشان الٹراساؤنڈ کرنا۔ گڑا من سوچ کتا شی نہ پریشانی مکن۔ یہ وت پچ بوں، وت شر بوں۔ صرف گریوگا چشیں چیزا مئیل انت کہ وقت زہگے تہ جنئے، ہاں۔ ا گرے، ہو سکتے گڑا ایشی سرا اثر کن۔ نالی سرا بلکن یا زور بے۔ بلے الحمدللہ صحیح ہیں۔ یہ معدہ آئی جندہ نہ ہے نا۔ ہاں۔ یہ معدہ ڈاکٹر وت لگائیں تا جو۔ ہاں۔ انگشی زیادہ ورگے سونچا مہ بنت، زیادہ ورگے بھی مہ دیں، کم کم بدنت اور ڈن چیز بھی مہ وا۔ نو آرا چک کے ہمیں گنجا سے ہما سنبھال گئے۔ صحیح۔ تئی وتی روزگار منی جو روزگار شکر ہیں ساری من کرا کلنڈیں پیک اپے بوتا۔ آ ہما سن وامن دیما شتگاں۔ پدا من سک وامدار بوتوں، سک وامدار بوتوں۔ من 21 لکھ قسم وامدار بوتوں۔ مردمانی کرا وام زرتا تو؟ جی ہاں، جی، مردمان داتا وام داتا۔ داتا ہو جا۔ اچھا، اچھا۔ ہمیں کا ہمت بوتا۔ اے ہو جا فرید صاحب ہم کل تو زان ہے بینجو استاد۔ جی، جی۔ فرید صاحب آئی بلے منا گوشتا منی نام مہ دے نا۔ ہاں۔ آئی کمک منا سر بوتا۔ ہاں۔ آئی کمک منا سر بوتا کہ چون انچیں مردمے 50,000 روپی دا آرت۔ پدا ہما انچو کہ سرا لکھتا کہ من فرید بینجو والا دیگوں، بلے منی ناما مگر، بلے من نو ادا تئی دیما نام ء گرگ۔ صحیح، صحیح۔ من چہ فرید سرا بھی معذرتی لوٹی کہ نام منی دپا آت نا۔ صحیح۔ اے بزاں وتی لکھتی گپ بوتا کہ منی، یعنی نام مگر۔ ہاں، ای و خیر وام نہ بوتگا نا؟ نہ، نہ، بلے ہما مردماں کہ ترا وام داتا تو وت شتا گوشتا یا وت اتکگاں کہ ترا وام زری ضرورت؟ شتا، من وجہ وت شتگوں، منی زگر۔ تئی جاؤ مردم بوتگاں گشتا؟ جاؤ بوتگاں، ہمدے بوتگاں، فقیر کالونی بوتگاں۔ جاؤ منی یعنی ناکو، ناکو زگ، ترو، ترو زگ آ بوتگاں۔ آوانی کرا زر نہ بوتا، ما آوانی گوکاناں پچ گتا برتا تربتا با کرتا۔ واہ، واہ۔ آوان بلے منا نگوشتا کہ مبر۔ مبر۔ آ چو نگوشتا۔ شاباش، گوشتا قسم شاباش، نے، واہ۔ گڑا ببر گوکا۔ ببر زاگا تو تی کوشتا پکن باندا ہم شگان مبی نا۔ ہاں۔ شی ناکوان زر ندا، ناکو زکاں، گوار زکاں۔ آوان گڑا منا وتی گوک بھی داتگاں، وتی پس و جم نہ داتگاں۔ ما آوانی پس بھی برتا تربتا با کرتگاں۔ ہما زران ما زرتا پدا ہم داتگاں۔ آواں منی مدد کرتا۔ نوں من پدا رند ء چی واسطہ من انوں دبئی ء کہ من شتگوں، یہ من انوں ہپتمی سال ہے نا۔ ہاں، ہاں۔ من 4 سال پاکستان ء نہ اتگوں۔ 4 سال من ڈیلی ہمودا نشتگوں۔ 4 سال ہمودا نشتگے؟ ہمودا نشتگوں۔ من صرف وتی زہگا گوں گپ جتا۔ چیو کہ من گوشتی شنی وام خلاص بن، باندا منا بگوشاں بدے، منی کرا نے۔ گوشی بس نوں تی چوک شر ہیں۔ نوں گڑا ما چے پکنی؟ نوں منی واسطہ بھی پدا چکا دل توکا یک عیبے بوتا نا۔ صحیح۔ گڑا من 4 سال ڈیلی نشتگوں، وتی وام من خلاص کرتا۔ شکر، نوں من پدا شکر، شکر۔ شکر الحمدللہ۔ انو 4 سال بعد تو جی، اتکگے، جی۔ ملک اتکگے۔ جی ہاں۔ ہاں، من ہاں۔ تینے وام وجہ چوٹ انت۔ جی ہاں۔ نوں منی صرف ہمیشہ پریشانی نے ہمیں 2 ماہ ہمیں ٹیسٹ۔ ایشان اللہ دے گئے نا، نوں محنت صحیح، ہاں۔ صحیح، محنت۔ ایشان اللہ دان۔ محنت وار، جوار تئی باز باز مہربانی، تئی وجہ جاوید ہے کہ شما مارا وہد داتی، قیمتی وہد وتی دات، ما تئی بھی باز شکر گزاراں کہ تو اکا محنت کو ادا چی اتکے، مے واسطہ تئی باز باز یک بلوچ مہربانی ہے۔ سلامت بات۔ سلامت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔